اے جہان جو اللہ سئیں بݨائے، ایں جہان دے وچ سنگتی ہر کہیں کوں پیارا ہوندے۔ ہر کوئی آہدے یار او میݙے یار ہوون، جنہیں دے ݙیکھݨ نال مونجھاں دور تھیون، دل نور تھیون۔ او یار ہوون، جنہیں دے ݙیکھݨ نال جگر ساݙے باغ بہار ہوون۔ انہیں یاریں وچوں چار یار اللہ کریم نے ݙسین، جیڑھے ایں آیت دے وچ ہن۔ اللہ سئیں فرمیندے، یاریاں لو تاں ہنیں نال لو۔ تے توں اڄ کنجوسی نہ کرو تے سبحان اللہ زور دا آکھو تے میں ترجمہ سݨاواں چاہساں۔ عرش والا رب فرمیندے، ومن یطع اللہ والرسول، جیڑھا اطاعت چا کرے میں اللہ دی، ڳالھ من گھنے رسول اللہ دی، فاولئک مع الذین، میں انہیں کوں رلے وسیساں، نکھڑݨ کائنا ݙیساں۔ یارو، ہر کہیں دے یار اپݨے اپݨے، یاری جݙاں یاریں نال لیندوں، جݙاں بے وفا ہوون ول افسوس کریندوں۔ میاں اتنی کوں کھوائم، اتنی کوں پلائم، اتنی دے اتے خرچ فرمائم، پر یارو بے وفا نکتے۔ تے جے چنڳا یار ہووے، ہر کوئی آہدے شالا کرے اے میں کنوں نہ نکھڑے۔ اللہ سئیں آہدے، جے میݙی ڳالھ ہی منیسو، میݙے رسول دی ڳالھ ہی منیسو، ول تہاکوں رلے وسیساں، نکھڑݨ کائنا ݙیساں۔ مالک الملکا، کہیں دے رلے وسیسیں، کہیں کنوں نکھڑݨ نہ ݙیسیں۔ فرمائنے، انعم اللہ علیہم، جنہیں تے میں اللہ دا انعام ہوسے، تہاں عاشقیں دے ہوں بنگلے وچ قیام ہوسے۔ مالک الملکا، تیݙا انعام کہیں دے اتے ہے؟ فرمائنے، من النبیین، مولا فرمیندے، جتنی انبیاء کرام ہن، سارے تے میں اللہ دے انعام ہن۔ والصدیقین، صدیقین تے وی میں اللہ دا انعام ہے۔ والشہداء، شہیدیں تے وی میں اللہ دا انعام ہے۔ والصالحین، کل ولییں تے وی میں اللہ دا انعام ہے۔ وحسن اولئک رفیقا، مولا فرمیندے، اے جیڑھے محبوب ہن چارے، میں رب دا اے ݙاڈھے چنڳن یار۔ فرمائنے، جیڑھا ہنیں نال کریسے پیار، ہمیشہ انہیں دی سنگت اچ ٹکاوݨا انہیں کوں پروردگار۔ میݙے مدنی سوہݨے دے رنگے ہوئے، ہک ہوندے جو اساں آپوں یار بݨیندوں، ٻیا جو رب یار پیا ݙسیندے۔ ہر کوئی مرضی نال یار پیا بݨیندے۔ اڄ دنیا وچ ݙیکھ، پیو نکھڑ ونڄے تے ہنجھوں امدن، پتر نکھڑ ونڄے تے رووݨ امدے، اماں نکھڑ ونڄے، ویر نکھڑ ونڄے تے ہنجھوں امدن۔ لیکن قربان ونڄاں اوں صحابی دے مقدر توں، جیڑھا مدنی کوں محبوب پیا بݨیندا ہا۔ ہک لحظہ محبوب اوڈھر تھیوے، ول نیر ٻیٹھا وہیندا ہا۔ یارو، ہک ہوندے آیت دا ترجمہ، ٻیا ہوندے شان نزول۔ اے آیت جو رب بھڄوائی اے، کیڑھے موقع تے نازل تھئی اے، کہیں دے حق وچ آیت آئی اے؟ فرمائنے، ایہا جیڑھی آیت نازل تھئی اے، اے آئی اے حضرت ثوبان دے حق وچ، میݙے مدنی دے دیوانے انسان دے حق وچ۔ یارو، کون حضرت ثوبان ہا، جیڑھا میݙے مدنی توں قربان ہا؟ کیا اوندی عادت ہئی، کیا اوندی خصلت ہئی؟ فرمائنے، مدنی سئیں دے سامھے ٻہے، ول وی رووے، مدنی کنوں نکھڑے، ول وی رووے۔ او مدنی دے سامھے وی رووݨ اوندا نہ مکدا ہا۔ جݙاں اوڈھر ہووے، ول وی رووݨ کنوں نہ چکدا ہا۔ ݙینہاں ہوندی، روندے روندے ویندا سکدا ہا۔ فرمائے اتنی جوان روندے روندے سک ڳیا جو اوندا ٹرݨ ہی مک ڳیا۔ جݙاں میݙے مدنی اونکوں سݙوایا، بندیں دے آسرے لڳ تے آیا، محبوب سامھے ٻلہایا، پاک منہ نال فرمایا، ݙس وے ثعبانا، تیکوں کیڑھی شے روایا؟ رو تے آہدے میݙا کریما، میکوں ہکو درد روائی ودے، ہکو ݙکھ ہے جیڑھا ہاں وچ گندوہے پڄائی ودے۔ فرمائے نے وے ݙسا کیوں نبی؟ آہدے سوہݨا، جے میݙے ݙکھیں دا علاج کریں، میݙے دردیں دا دوا کریں تاں ول میں ݙسینداں۔ فرمائے نے تیکوں پتہ کائنی، کل دردیں دا درمل بݨ وینداں، جیندا کوئی نہ ہووے اونکوں میں ڳل لینداں۔ او کینویں سݨیا قرآن کوں، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میں تاں کل جہان دا درد کھاوݨ والا، اپݨے پرائیں دے کم آوݨ والا۔ ݙس میکوں کیوں روندیں؟ وے یارا، جے میں کنوں نکھڑیں تے روویں، ول تاں سچا ہوویں۔ او مچھی کوں پاݨی نہ ملے، ول تاں بے قرار ہووے۔ جݙاں پاݨی ملس، ول تاں باغ بہار ہووے۔ یارا، ݙس تے میں علاج کراں۔ رو تے آہدے سوہݨا، ہکو درد روائی ویندے، ہک لحظہ توں نہ نظریں، میݙی پھپھڑی کوں پھڑکار ہوندے، میݙے دل وچ آزار ہوندے، میݙا رووݨ نال وپار ہوندے۔ سئیں یاد کر تے رونداں، آہداں اتھ تاں لحظہ نی گزردا، تے جݙاں قبر دی کالی رات ہوسے، لکھ مݨ مٹی دی منہ تے آفات ہوسے، پتہ نی اتھ کتھاں تے محمد دی ذات ہوسے۔ جے توں نہ نظریوں میݙے کیتے اوکھی بات ہوسے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، ایمان نال آکھاں، آپاں ایں جہان دی فکر اچ تاں ودوں، تے جیڑھے جہان اچ ونڄݨے اوندی فکر تاں کائنی نا آپاں کوں سئیں۔ مسلمانو، ایمان نال ݙسو میکوں، صرف ثعبان سئیں دی کلہی قبر ہے یا آپاں کلہی قبر نبھاوݨی ہے؟ تے جے اگر سوہݨے عمل کروں تے اڄ لوگ اکھیندن میاں کلہی قبر ہوسے، کالی قبر ہوسے، وٹھوئے ہوسن، نانگ ہوسن، میاں اتھاں کے لکھ لکھ سزائیں ہوسن۔ آکھ ہوسن سہی، پر ساریاں کیتے نہ ہوسن، ہوندے کیتے سزائیں ہوسن جیڑھا غدار ہوسے، اوندے کیتے انعام ہوسن جیڑھا عاشق سرکار ہوسے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، مرݨا تاں ہے آپاں، لیکن یارو، اللہ سئیں جیڑھے 20، 25 سال امید دے ݙتے نا، اوویں تاں زندگی دا کوئی پتہ کائنی، کیجھے ویلے سنبھال گھدے، لیکن ایویں تاں امید تھیندی ہے جو 10، 15 سال ہے نا، 20 سال ہے نا، اگر رب کوں منا گھنوں، سوہݨا محمد تاں قبر اچ لنگھ ہوسے۔ میݙے پاک نبی دے صحابہ حضور سئیں دی بارگاہ اچ آئن، عرض کیتی نے، یا رسول اللہ، صدقے ونڄوں یا حبیب اللہ، میݙا سوہݨا کریما، کوئی ایجھا نسخہ ہووے جو ݙیہاڑے قیامت دے تاں تیں محمد دے رلے ہووے۔ حضور سئیں دا نسخہ ݙسیا جے، اگر سبحان اللہ زور دا کرو تاں میں ݙساں۔ سوہݨا، کوئی ایجھا نسخہ ݙسو جو قیامت والے ݙیہاڑے تہاݙا قرب نصیب تھی پوے۔ فرمائے نے، میݙے غلامو، میں محمد تے درود پڑھیا کرو۔ فرمائے نے، جتنی کثرت نال میں محمد تے درود پڑھیسو، ݙیہاڑے قیامت دے اتنی میں محمد دے رلے آن گزریسو۔ میݙے پاک نبی فرمائے، میݙے غلامو، جیڑھا ہک واری درود بھیڄیندے، اللہ اوندے اتے 10 رحمتاں نازل کریندے، تے جیڑھا 10 واری درود بھیڄیندے، اللہ 100 واری رحمتاں نازل کریندے، تے جیڑھا 100 واری درود بھیڄیندے، میݙا کریم رب 1000 دفعہ رحمت دے مینہ وسیندے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو حضرت ثوبان جیہاں عشق اللہ کرے تیکوں میکوں وی مل پوے۔ آہدے میݙا سوہݨا، اتھ تاں لحظہ نی گزردا، تے جݙاں قبر دی کالی رات ہوسے، لکھ مݨ مٹی دی آفات ہوسے، پتہ نہیں موجود تے محمد دی کتھاں ذات ہوسے۔ فرمائنے مونجھا نہ تھی، جݙاں تیݙے سینے وچ عشق محمد دی سوغات ہوسے، توں بعد اچ پڄسیں، پہلے موجود محمد دی ذات ہوسے۔ میݙے سوہݨے نبی فرمائنے مونجھا نہ تھی، اتھاں تیݙی میݙی مکݨی ہا بات ہوسے۔ جݙاں فرشتے آوسن، آخری سوال تیں کنوں میں محمد دے بارے کریسن۔ اکھیسن، ما کنت تقول فی ھذا الرجل۔ اے بندہ، اے جیڑھا سوہݨے چہرے والا محبوب آیا کھڑے، ہیکوں ڄاݨدا ہاویں، ہیکوں سنڄاݨدا ہاویں، ایندے بارے کیا آہدا ہاویں؟ یارو، دل کنوں پچھو تے ݙسو، جنہیں دی ابھرے وی عشق محمد دے وچ، جنہیں دی لہے وی عشق محمد دے وچ، انہیں کوں تاں کوئی پریشانی نہ تھیسے۔ میݙا کوٹ دا گھوٹ حضرت خواجہ غلام فرید سئیں رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمیندن، جݙاں میکوں سڄݨ قبر اچ سمیسن، منکر نکیر جݙاں پچھ ڳچھ حضور دے بارے کریسن، میں آکھیساں سئیں، جے میں کنوں پچھدو جو کیا آہدا ہاویں، میں آہدا ہم سئیں، ایہو کھٹیا علم ہنر دا ہے، کیوں وسریم نقش پتھر دا ہے، میݙے پیر پنل دا مکھ وے میاں۔ آہدا ہم نہ خواہش دنیا دولت دی، نہ شاہی شوکت سہولت دی، ہم ہک دیدار دی بکھ وے میاں۔ اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمیندن، جݙاں میں کنوں پچھسن، ہتھ ٻدھ تے آکھیساں، یا رسول اللہ، میں آہدا ہم، زمین و زماں تمہارے لیے، مکین و مکاں تمہارے لیے، دہن میں زباں تمہارے لیے، بدن میں ہے جاں تمہارے لیے، ہم آئے یہاں تمہارے لیے، اٹھیں گے وہاں تمہارے لیے۔ عاشق آہدے، ٻئے عاشق دی روح جو تڑپی اے، آہدے قبر میں سرکار آئے تو میں قدموں پہ گروں، گر مجھ کو اٹھائیں گے فرشتے تو میں ان سے یوں کہوں، اے فرشتو، ان کے پائے ناز سے میں کیوں اٹھوں، مر کے پہنچا ہوں یہاں اس دلربا کے واسطے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، جݙاں عاشق نعت سݨیسے، ایمان نال آکھاں، قبر اچ میلاد دی محفل نہ سج ویسے؟ حضور سئیں فرمائے، ثوبان آ، مونجھا نہ تھی، او توں آہدیں کتھ تاں محمد دی ذات ہوسے، میں آہداں توں بعد اچ ویسیں، پہلے تیݙی قبر اچ محمد دی ذات ہوسے۔ او جے تاݨی قیامت نہ ہوسے، قبر دے نکلݨ تئیں تیݙی تے میݙی ملاقات ہوسے۔ جݙاں مدنی دل ٻدھوائی، عاشق کوں قرار آئی، ول لحظہ گزرے، ول بارش ہنجوں دی جاری تھئی۔ حضور فرمائے نے، ثوبان آ، ولا روندا ٻیٹھیں، وے یار کیوں ٻیٹھا روندیں؟ کیہاں فکر ہے تیکوں؟ رو تے آہدے کریما، قرآن کوں پڑھیم، قرآن اچ رب فرمیندے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ آکھ ݙے کملی والا محمد، اپݨی امت کوں اوہو ݙیہاڑا یاد ݙیوا، جݙاں پتر پیو کنوں بیزار ہوسے، جݙاں دھی اماں کنوں بیزار ہوسے، جݙاں محشر دا گرم بازار ہوسے، جݙاں رب دے طرفوں لمن الملک الیوم دی پکار ہوسے، اوں ویلے ہر کوئی ہک ݙوجھے کنوں بیزار ہوسے۔ میݙا کریما، میں آہداں جے ابا نکھڑ ونڄے، میکوں غم کائنی، پتر نکھڑ ونڄے، میکوں غم کائنی، جے توں محمد نکھڑ ڳیوں، ول میݙا جیوݨ نال کوئی کم کائنی۔ سئیاں میں آہداں سارا جڳ میں کنوں دور ہووے، شالا سامھے میݙا مٹھڑا حضور ہووے۔ حضور فرمیندے عاشقا مونجھا نہ تھی، وے یارا کیوں فکر کریندیں؟ او بھانویں ہوسیں توں پل صراط تے، مٹھا محمد کھڑا ہوسے تیݙی جھات تے۔ مسلمانو، اے حدیث پاک حق ہے۔ میݙے آقا کریم فرمیندن، جݙاں محشر دا ݙیہاڑ ہوسے، جتنی نبی کم و بیش 1,24,000 ہوسے، فرمائنے پل کنوں ساریاں دا دیرہ پار ہوسے۔ فرمائنے کل نبیاں کیتے منبر تیار ہوسن، سارے نبی منبریں تے سوار ہوسن، او سارے نبی منبر سہیسن، رب دی ݙتی عزت چھکیسن، پر منبر میں محمد کیتے نیر وہیسن، میکوں امتی آرام نہ ݙیسن۔ میں پل دے پرلے پاوے کنے